بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دىن ۋە ھايات ناملىق پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى سانىدا ۋەتەن ئۈچۈن نېمە ئىشلارنى قىلالايمىز دېگەن تېمىدا توختىلىمىز. پروگراممىنىڭ ئەزىز مېھمانلىرى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ئۇستاز سىراجىدىن ئەزىزى ۋە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەتقىقات بۆلۈمىنىڭكى مۇدىرى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراھاجىملار بولىدۇ. پروگرامما ئۈچۈن قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كەلگەنلىكلىرى ئۈچۈن ھەر بىرلىرىگە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. خوش كەپلەر. ئاللا رازى بولسۇن. ھازىرقى ۋەزىيەتتە بىز مۇشۇ شەرقىي تۈركىستانلىقلار بولۇش سۈپىتىمىز بىلەن نېمە ئىشلارنى قىلالايمىز، قانداق ئىشلارنى قىلىش قولىمىزدىن كېلىدۇ؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. قېنى، سىراجىدىن ھاجىم، مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ ۋەتەن ئۈچۈن نېمە قىلالايمىز دېگەن ناھايىتى بەك چوڭ، دائىرىسى كەڭ بىر سوئال. بىز، ئاللا بىزگە بەرگەن بۇ ۋەتەندىن ئىبارەت بۇ ئۇلۇغ نېمەت، بۇ نېمەتنى بىز دۈشمەنگە تارتقۇزۇپ قويدۇق. ئەلۋەتتە، مۇشۇ ئاللانىڭ بەرگەن نېمىتىنى، بۇ ئانا ۋەتەننى ئۆز قولىمىزغا ئېلىش، ۋەتەندە بىز ۋە بىزنىڭ ئەۋلادلىرىمىز، خەلقىمىز، مىللىتىمىز ئەركىن، ئازادە، مۇستەقىل ياشاش ئۈچۈن بىز قولىمىزدىن كېلىدىغان ھەر قانداق ئىشنى ئايىماي قىلىشىمىز لازىم. بىزنىڭ چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكى ھاياتىمىزدا ۋەتەن ئۈچۈن قىلالايدىغان ئىشلىرىمىز ناھايىتى بەك كۆپ. ئەمما دۈشمىنىمىز شۇنچە كۈچلۈك، شۇنچە مەككار، ھىيلىگەر بولسىمۇ، ئەمما بىزدىكى بار ئىمكانىيەت، بىزنىڭكى قىلىشقا تېگىشلىك مەسئۇلىيىتىمىز ۋە بىزنىڭ شۇ ۋەتەن ئۈچۈن بىر كىشىلىك ھەسسە قوشۇشىمىز، بۇ مەيلى بىزنىڭ ھەم ئىمانىي، ئىنسانىي، ۋىجدانىي بۇرچىمىز. بۇ مەسىلىدە، يەنى خەلقىمىز ناھايىتى ياخشى بىلىشى لازىمكى، بۇ ۋەتەن ھەممىمىزنىڭ ۋەتىنى. بۇ پەقەتلا بىر بۆلەك تەشكىلاتلارنىڭ، بىر بۆلەك كىشىلەرنىڭ ياكى بىر بۆلەك دەۋاگەرلەرنىڭ ئەمەس، ئومۇميۈزلۈك ۋەتەننىڭ ئىچى ۋە سىرتىدىكى پۈتۈن ئۆزىنى مەن شەرقىي تۈركىستانلىق، ئۆزىنى مەن ئۇيغۇر، قازاق، قىرغىز دېگەن كىشىلەر كىم بولسا بولسۇن، شۇ شەرقىي تۈركىستاننىڭ بىر فەردى بولىدىكەن، ئەلۋەتتە بۇ ۋەتەنگە قارىتا ئۆزىنىڭ بىر كىشىلىك ھەسسىسىنى قوشۇشى لازىم. بۇ كەڭ دائىرىلىك مەسىلە. مەيلى بىز ئۆزىمىزنىڭكى بىر كىشىلىك كۈچىمىزدىن بولسۇن، ئەقلىمىزدىن بولسۇن، ئىقتىسادىمىزدىن بولسۇن، بىلىمىمىزدىن بولسۇن، ھەر ساھەدە ئىنسان مۇشۇ ۋەتەن ئۈچۈن، مۇشۇ زۇلۇم ئاستىدا قالغان شۇ خەلقىمىز ئۈچۈن ئەلۋەتتە بىر ئىش قىلىشىمىز، ھەرىكەت قىلىشىمىز بىزنىڭ مەجبۇرىيىتىمىز، بىزنىڭ ئىمانىمىز ۋە بۇ ئەمدى ھەقىقەتەن بىر ئىنسان، ئىنسانلىق سۈپىتىمىز بىلەن دۇنيادا ھەر قانداق ئىنساننىڭ ئاشۇنداق ۋەتىنى بولىدۇ. ئۇ ۋەتىنىنى ھىمايە قىلىشى، قوغدىشى بۇ ئىنساننىڭكى ئەڭ ئەقەللىي مەجبۇرىيىتى. ئۇنىڭ ئۈچۈن چەت ئەلدە قىلالايدىغان ئىشلىرىمىز بەك كۆپ. بۇنى بىر-بىرلەپ ساناش ئىمكانىيىتىمۇ يوق، ئەمما ئىمكان بولىدىغان نۇرغۇن ئىشلىرىمىز بۇ يەردە مەيلى ئۆزىمىزنى يېتىلدۈرۈش بولسۇن، ئەۋلادلىرىمىزنى ياخشى ئوقۇتۇش بولسۇن، ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي قىلدۇرۇش بولسۇن، تېخنىكا ۋە شۇنىڭغا ئوخشىغان ناھايىتى كۆپ دائىرىدە ۋەتەن ئۈچۈن قىلالايدىغان ئىشلىرىمىز بەك كۆپ. بۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىمى بىزدە كۈچلۈك ئىمان، ئىرادە بولۇش لازىم. ئۇندىن كېيىن ئۆزىمىزنىڭ ئىمكانىيىتى قانچىلىك شارائىتىمىز يار بەرسە، شۇنىڭغا لايىق خىزمەت قىلىشىمىز بىزنىڭ بىر كىشىلىك بۇرچىمىز. ئاللا رازى بولسۇن. نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز مۇھاجىرەتتە ھايات ياشاپ، بىزنىڭ قولىمىزدىن بىر ئىش كەلمەيدىكەن دەپ ئۈمىدىنى ئۈزۈۋەتكەن. ھەتتا بۇ دەۋا بىلەن ھېچقانداق ئالاقىسى يوقتىكىدەك، دەۋا يولىدىن يىراقلاپ كېتىۋاتقان مۇشۇنداق قېرىنداشلىرىمىزنى كۆرۈۋاتىمىز. ئەمدى مۇھەممەد يۈسۈپ قاراھاجىم، سىلى قولىمىزدىن نېمە ئىشلار كېلىدۇ، نېمە ئىشلارنى قىلالايمىز، بۇ ھەقتە بىر ئەسلەتمە بەرگەن بولسىلا. ھە، مەنمۇ سىراجىدىن ھاجىم دېگەنگە قوشۇلىمەن. راست، قىلىدىغان ئىشلار ناھايىتى جىق، ئەمدى ساناپ بولغىلى بولمايدۇ. ئەمما ئاشۇنىڭ ئىچىدىن ھەر قانداق بىر ئۇيغۇر قىلالايدىغان، ھېچكىم ئۆزرى ئېيتالمايدىغان، بايمۇ قىلالايدىغان، كەمبەغەلمۇ قىلالايدىغان، ھەر قانداق ئادەم قىلالايدىغان بىر ئىش ئەمدى ئەۋلاد تەربىيەلەش، ئادەم يېتىشتۈرۈشچە. بۇ ئادەم كۈچى دېگەن ئاجايىپ زور كۈچكەندە، بىر مىللەتنىڭ ئايدا ئىقتىدارلىق، دۇنيانى چۈشىنىدىغان، سىياسەتنى چۈشىنىدىغان، تارىخنى بىلىدىغان، قانداق قىلىشنى بىلىدىغان، ۋەتەنگە باغلانغان، ئاللاھتىن قورقىدىغان، مۇنداق ئىقتىدارلىق ئاينداق پەرزەنتلىرى، ئىقتىدارلىق ئاينداق ئادەملىرى بولسا، ئۇ مىللەت ھەممىدىن باي ھېسابلىنىدىكەن. ئۇنىڭ ئەكسىچە، مەسىلەن، بىزنىڭ ۋەتىنىمىز باي، ئەرەب دۆلەتلەرنىڭ زېمىنلىرىمۇ باي، شۇنداقمۇ؟ ئىقتىدارلىق ئادەملەر بولمىغانلىقى ئۈچۈن ھەممەيلەن ھېلىقى مۇنداق نېمىدە، بىز مۇستەملىكىدە بولساق، باشقىلار ھېلىقى يېرىم مۇستەملىكە دېگەندەك ئاشۇنداقتا، ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالمىغان ئۈچۈن. نېمىشقا؟ ئىقتىدارلىق ئادەملەر يېتىشمىگەن ھەر ھالدا. ئەمدى مۇشۇ دۇنيا تارىخىغا، مۇشۇنداق ھېلىقى غەلىبە قىلغانلارنىڭكى تارىخىغا قارايدىغان بولساقمۇ، ئەمدى مۇنداق ئادەملەرنى ھەقىقىي ئاشۇ بىر-بىرلەپ مۇشۇنداق شۇ مەقسەت بىلەن، شۇ غايە بىلەن چىداپ يېتىشتۈرۈپ ئوقۇتۇپ قىتقان گەپكەندە. شۇڭا ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ ئەمدى دۇنيادىكى ئەڭ چوڭ بايلىقى پەرزەنت، شۇنداقمۇ؟ بۇ پەرزەنتكە پۈتۈن ئاشۇ پۇل، ھەتتا ئۆينى سېتىپ بولسىمۇ بالىنى ئوقۇتۇش كېرەك ئەمدى. پۇللۇق يەر بولسىمۇ ئوقۇتۇش كېرەك، قانداق بولسا ئەڭ يۇقىرى نېمىدە ئوقۇغاندىن كېيىن بۇ سەۋىيە بولغاندا ئان بولىدىغان ئىشكەن بۇ. بۇ مۇشۇنداق غەلىبىلەرگە، يېقىنقى زاماندىكى، كونا، بۇرۇنقى زاماندىكى غەلىبىلەرگە قارىساق، مەسىلەن، مۇشۇ چوڭ ئىشلارنى قىلغان قوماندان مۇھەممەد فاتىھ دەيلى، مەسىلەن، سۇتۇق بۇغراخان دەيلى. ئاشۇلارنى ئاشۇ ئائىلىسىدە ناھايىتى بەك ياخشى تەربىيەلىگەن، ئالاھىدە بىر قوللۇق تەربىيەلىگەن ئەمدى. مۇشۇنداق بىزنىڭ قولىمىزدىن ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ قولىدىن كېلىدىغان ئىش پەرزەنتلىرىنى يېتىشتۈرۈش. ئەگەر پەرزەنتلىرى بولمىسا ياكى باشقىلارغىمۇ قىلالىسا، باشقىلارنىڭ ئىقتىدارلىق بالىلىرىنى ئوقۇتۇپ قويۇش. مەسىلەن، پىلانلىق ئوقۇتۇش. مەسىلەن، بىز ھەر يىلى 10 ئادەمنى بولسىمۇ تەربىيەلەپ، راۋۇرۇس تەربىيەلىگىلى بولسا، ھەر يىلى 10دىن ئادەمنى تەربىيەلىگىلى بولسىمۇ، ناھايىتى بەك ياخشى ئادەملەرنى تەربىيەلىگىلى بولىدۇ. بۇ ئوقۇتۇش ھېساب ئەمەس، ئاشۇ مەخسۇس ئايدا يېتىشتۈرۈش. شۇ ئەڭ زور كۈچ شۇكەن، شۇنى قىلالايدۇ دەپ ئويلايمەن ھەممە ئۇيغۇر. ئاللا رازى بولسۇن. زامانىدا ئابدۇقادىر داموللام، شۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان شائىرلىرىمىز تىرىشقانكەن مىللەتنى ئويغىتىش ئۈچۈن، ئەۋلادلارنى يېتىشتۈرۈش ئۈچۈن. ئەپسۇس، بەزى جەھەتلەردە مىللىتىمىزنى ئويغىتىپ بولالماي دۇنيادىن كەتتى. ئاللا رەھمەت قىلسۇن. ئەمما ھېلى بولمىسا چەت ئەلدىكىلەر بولسىمۇ، بىر تىرىشىشىمىز لازىم. قولام نەچچە كەمدە ئەمەس. مەسىلەن، يۇقىرىدا دېيىلگەن گەپ ھەممەيلەننىڭ قولىدىن كېلىدۇ. زاتەن بۇ تېما بەك چوڭ تېما. بىز ۋەتەندىن ئۈچۈن نېمە ئىش قىلالايمىز دېگەن تېما، ئۇ ھەققىنى بۈگۈن مۇشۇ پروگراممىدا تولۇق بېرىۋېتىمىز دېيەلمەيمىز. فەزەككىر فەئىننەززىكرا تەنفەئۇل مۇئمىنىن. ئەسلەتكىن، ئەسلىتىش مۇئمىنلەرگە پايدا قىلىدۇ دېگەن نېمىدىن ھېچ بولمىسا، قىسمەن بولسىمۇ قېرىنداشلىرىمىزغا نېمە ئىش قىلالايدىغانلىقىنى بىر ئەسلىتىش. بولۇپمۇ بۇ يەردە سىلەر ئوچۇقلاپ، ئىككى ئۇستازنىڭ دېگەن نەرسىسى، بالىلىرىمىزنى تەربىيەلەش، ھەتتا ئۆزىمىزنى ھەم يېتىشتۈرۈش، ھەتتا مۇشۇ يولدا باشقىلارنىڭ پەرزەنتلىرىنى تەربىيەلەشكە ئىقتىسادىي جەھەتتىن ھەسسە قوشۇش قاتارلىق مۇشۇ ئىشلارنى قىلىشنىڭ ئەڭ مۇھىم ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇشتىلا. زاتەن بىزگە دىنىمىز، ئۆزىمىزنىڭكى مىللىي مەسئۇلىيىتىمىز بىزگە نۇرغۇنلىغان مەسئۇلىيەتلەرنى ئادا يۈكلەيدۇ. قانداق قىلغاندا بىزنىڭ دىنىي مەسئۇلىيىتىمىزنى ۋە مىللىي مەسئۇلىيىتىمىزنى شۇ ۋەتەنگە نىسبەتەن، ۋەتەنگە قارىتا ئادا قىلالايمىز؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بېرىپ ئۆتكەن بولسىلا. دىنىي مەسئۇلىيىتىمىز دېسەك، شۇ ۋەتىنىمىزنى ئاسارەتتىن قۇتۇلدۇرۇش، ۋەتىنىمىزدە بىر ئىنسانىي ھەق-ھوقۇقلىرىمىزنى نورمال ھالدا ئىجرا قىلىش، ياشاش، دىنىمىزنى ياشاش، ئۆرپ-ئادەتلىرىمىزنى ياشاش، بۇ ھەممىسى بۇ دىنىي نۇقتىدىن قارىساق، بىزگە شۇ شارائىتنى بەرپا قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلىش، سەۋەب قىلىش بىز ئۈچۈن دىنىي مەجبۇرىيىتىمىز. ئەينى ۋاقتىدا بۇ ھەم دىنىي، ھەم ئىنسانىي، ھەم مىللىي مەجبۇرىيەت. يەنى بىز ۋەتەن ئۈچۈن چەت ئەلگە چىقتۇق، ۋەتىنىمىز زۇلۇم ئاستىدا، خەلقىمىز ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كەلگەن ناھايىتى ئېغىر بىر ۋەزىيەتتە ياشاۋاتىدۇ. چەت ئەلدىكىلەرنىڭمۇ ۋەزىيىتىمىز ۋەتەندىكىلەردىن جىق پەرقلىق ئەمەس. چۈنكى ۋەتەندىكى تۇغقانلىرىمىز، ئاتا-ئانىلىرىمىز، يېقىنلىرىمىز، ئاكا-ئۇكىلىرىمىز، ئاچا-سىڭىللىرىمىز ھەممىسى شۇ خىتاينىڭ زۇلۇمى ئاستىدا، كۆپلىرى تۈرمىدە، لاگېرلاردا تۇرۇۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بىز چەت ئەلدە بۇ مەسىلىنى ھەم دىنىي نۇقتىدىن، ھەم مىللىي نۇقتىدىن ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىش، ۋەتەننىڭ ئىستىقبالى ئۈچۈن خىزمەت قىلىش بۇ باش تارتىپ بولمايدىغان بىر مەسىلە. ئەمدى مۇھەممەد يۈسۈپ قاراجىم دېگەندەك، بىزنىڭ ئەڭ مۇھىم قىلىدىغان ناھايىتى كۆپ ئىشلىرىمىز بار. مەن بۇرۇندىن تارتىپ تەكىتلەپ كېلەيلىك. بىز ئەڭ ئاز مۇشۇ ۋەتەن ئۈچۈن بىر ئۈچ نۇقتىنى مەركەزلەشتۈرۈپ خىزمەت قىلالىساق، ناھايىتى كۆپ خىزمەتلەرنى قىلغان بولىمىز. بىرىنچى نۇقتا، مۇشۇ مائارىپىمىزنى پەۋقۇلئاددە گۈللەندۈرۈش لازىم. تەلىم-تەربىيە ئىشلىرىمىز ناھايىتى ياخشى رەۋىشتە. مۇشۇ ھازىرقى مەيلى تۈركىيەدە بولسۇن، ياۋروپادا بولسۇن، باشقا يەردە بولسۇن، ئەڭ ياخشى سەۋىيەدە، ئەڭ ياخشى ساھەلەردە بالىلىرىمىزنى ئوقۇتۇشىمىز لازىم. بۇ ئارقىلىق مائارىپىمىز كۈچلىنىدۇ. ئىككىنچى، بىز چەت ئەلدە ھەقىقىي تۈردە ئىگىلىك تىكلەش ۋە ئىقتىسادىي جەھەتتىن ناھايىتى ياخشى رەۋىشتە ئىقتىسادىمىزنى گۈللەندۈرۈش، كۈچلىنىشىمىز لازىم. يەنى ھەممە ئىشقا، مەيلى تەلىم-تەربىيە بولسۇن، ۋەتەن ئازاد قىلىش بولسۇن، مەيلى ئەسكەرىي ئىشلار بولسۇن، ھەممىسىگە شۇ ئىقتىساد لازىم. ئۇنىڭ ئۈچۈن ھەم بىلىم، ھەم ئىقتىساد. يەنى ئۈچىنچى مۇھىم مەسىلە، بۇ چەت ئەلدىكى ھازىرقى ۋەزىيەت، ۋەتەننىڭ ئەھۋالىنى بۇ دۇنياغا ئاڭلىتىش، پۈتۈن دۇنيانىڭكى دىققىتىنى تارتىش ۋە بۇ يولدا خىزمەت قىلىشىمىز ئۈچۈن مۇشۇ ناھايىتى كۈچلۈك تەشۋىقاتىمىز بولۇشى لازىم. ئۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان مەسىلە ھەم مائارىپ، ئىقتىساد ۋە تەشۋىقات. مۇشۇ نۇقتىلاردا پۈتۈن مىللەت ئومۇميۈزلۈك مەسئۇل بولۇشتىن. بۇ بىر بۆلەك كىشىلەرنىڭ مەسئۇلىيىتى ئەمەس، ئومۇمنىڭ مەسئۇلىيىتى. مۇشۇنداق بىر ھالەت شەكىللەنگەندە، خەلقىمىزنىڭ ئېڭى مۇشۇ شەكىلدە ئېچىلغان ۋاقتىدا بۇ ۋەتەن ئۈچۈن ھەر نېمە قىلالايمىز. ئاللا رازى بولسۇن، ھەقىقەتەن ياخشى ئەسلىتىش بولدى. بولۇپمۇ بىزنىڭكى شۇ مائارىپ جەھەتتە ئىقتىدارلىق ئەۋلادلارنى يېتىشتۈرۈش، ئاندىن كېيىن بولۇپمۇ ئاخىرقى نۇقتا مۇشۇ تەشۋىقات. بۇ تەشۋىقاتقا نۇرغۇنلىغان مەبلەغ كېرەك بولىدۇ. ھېچ بولمىسا سەن تەشۋىقاتقا بىر ئىقتىسادىي ئارقىلىق بولسىمۇ ھەسسە قوشالىساڭ، بىر كىشىلىك ئۆزۈڭنىڭ بىر راھەتلىنىسە، ئۆزۈمنىڭ بىر مەسئۇلىيىتىمنى، بۇرچۇمنى ئادا قىلدىم دەپ. ئەپسۇس، بۈگۈنكى كۈندە تەشۋىقاتنىڭ ئىشلىرىمۇ تەس بولاۋاتىدۇ. خەلقلەر بۇ تەشۋىقات ئىشلىرىغا سەل قاراۋاتقان، بۇ تەشۋىقاتنىڭ نېمە پايدىسى بار؟ دۇنيادا ئۇ زۇلۇملار زاتەن بولاۋاتىدۇ دېگەندەك مۇشۇنداق سەلبىي قاراشلار بار. بۇنى سىلىمۇ بىر يورۇتۇپ بەرگەن بولسىلا. ھە، مەنمۇ سىراج ھاجىمغا قوشۇلىمەن. ئەمدى شۇ ئەڭ مۇھىم بولغان زور كۈچ ئادەم كۈچى، ئىقتىساد كۈچى ۋە ئىلىم ۋە تەشۋىقات ئاشۇكەن ئەمدى دۇنيادا ھازىر دەۋر سۈرۈۋاتقىنى. بۇلار مۇشۇ ئادەم تەربىيەلەشتە ھەممىسى بولاپ، يەنە ياراملىق ئادەم بولمىسا، ئىقتىسادنىمۇ ھېلىقى بېنزىنغا ماشىنىنى قۇيۇتقان ياكى باشقا يەرگە قويۇپ ماشىنىنى كۆيدۈرۈۋاتقاندەك بىر ئىشچە، ئادەم ياراملىق، بىرىنچى ئادەم سالاھىيەتلىك، بىر داۋانى ئېلىپ بارالايدىغان، بىر مىللەتكە ۋەكىللىك قىلالايدىغان ئانداق بىر رەھبەرلەرنى يېتىشتۈرۈشچە ئاشۇنى چىقىرىش. ئەمدى بۇنى كەڭ كۆلەملىك ئەمدى خەلقنىڭ ئۈستىگە مۇنداق بىر پەرز بولغان ئىش بولسىمۇ، ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭكى باش تارتىپ بولالمايدىغان بىر ئىشى بار. بىزنىڭ ئىككى دانە چوڭ بۇرچىمىز باركەن. بىرى، مۇشۇ مۇھاجىرەتتە نەدە ياشىساق ياشايلى، مەيلى ئامېرىكىدا ياشىسۇن، ياۋروپادا ياشىسۇن، ياپونىيەدە ياشىسۇن، تۈركىيەدە ياشىسۇن، بىرىنچى دىنىمىزنى ساقلاپ قېلىش. بىزنىڭ ئەجدادلىرىمىزدىن كەلگەن ئاشۇ ئەھلى سۈننە ۋەل جامائە، ئۆزىمىزنىڭ دىنىنى، ئەقىدىمىزنى ساقلاپ قېلىش، بالىلىرىمىزغىمۇ ئاشۇنى ئۆگىتىش. بىرىنچى، بۇنى ساغلام تۇتۇش. ئىككىنچىسى، ۋەتەنپەرۋەرلىكنى قولدىن بەرمەسلىك. بۇ ئىككىسى ئاشۇ قۇشنىڭ ئىككى قانىتىدەك ئايدار گەپكەندە ئەمدى. ۋەتەنپەرۋەرلىكنى قولدىن بەرمەسلىك. ئانداقتا مەسىلەن، مۇشۇ بالىلارغا ۋەتەننىڭكى گۈزەللىكىنى سۆزلەپ بېرىش. ۋەتەننىڭكى ئاشۇ ئېتىز-ئېرىقلىرىدىن تارتىپ، شەھەرلىرىدىن تارتىپ، گۈزەللىكلىرىدىن تارتىپ، شەھەرلىرىدىن تارتىپ، ئۇنىڭ ئەجدادلارنىڭ قەھرىمانلىقى، بىزنىڭ بۇرۇنقى تارىخىمىز، ئاشۇنداق قىلىپ ۋەتەنپەرۋەرلىكنىڭ چوغىنى يېقىش، ئانىڭكى ئۆزىمىزدە بولغان چوغنى ئۆچۈرۈۋاتماسلىق. مۇشۇ، بۇنى ئەمدى ھەر قانداق بىر، مەن تۆۋەندىكى ھەر قانداق بىر ئۇيغۇر، ھېچنېمىنى قىلالمايمەن دېگەن ئۇيغۇرمۇ قىلالايدىغان ئىشتا، ما بىرىنچى دىنىمىزنى ساقلاپ، دىنىمىزنى ئاشۇ ياشاش، ئەجدادلىرىمىز ياشىغاندەك ياشاش. ئىككىنچىسى، ۋەتەننى قەتئىي ئۇنتۇپ قالماسلىق بىلەن بىللە، بالىلىرىمىزنىڭكى قەلبىگە شۇ ۋەتەن سۆيگۈسىنى، ۋەتەننىڭ مۇھەببىتىنى، ۋەتەننىڭ ئارزۇسىنى، ۋەتەننى ئازاد قىلىش نىيىتىنى شۇنداق سىڭدۈرۈش ئەمدى. بۇ سىڭدۈرۈش ھەممە ئادەم قىلالايدىغان، ئاجىزمۇ قىلالايدىغان، كۈچلۈكمۇ قىلالايدىغان، ئوقۇغان ئادەممۇ، ئوقۇمىغان ئادەممۇ قىلالايدىغان بىر ئىشتە ئەمدى. شۇ ئاددىي تەلەپ ئەمدى. مۇشۇ ئىككى نەرسىنى ئاينداق چىڭ تۇتساق، ئاللا تائالا بىزگە بىر شۇنداق نېسىپ قىلغان ۋاقتىدا، مۇشۇ، شۇ چاغقىچە مۇشۇ چوغ ئۆچمەي تۇرسا، بىزنىڭ قەلبىمىزدە، بالىلىرىمىزنىڭ قەلبىدە ئۆچمەي تۇرسا، شۇ چاغدا بىزنىڭكى تەقدىرىمىز ياخشى بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا بىر ئۈممەت دەيدۇ. بەزىدە بىرەر شەخس، مەيلى پەيغەمبەر بولسۇن، مەيلى سالىھ ئادەملەردىن بولسۇن، ئويغانغان، دىننى ياخشى بىلىدىغان، خەلقئارا ۋەزىيەتنى ياخشى بىلىدىغان بىر ئادەم، بىر ئۈممەتنىڭ ئىشىنى، بىر مىللەتنىڭ ئىشىنى قىلىپ كېتەلەيدىكەن. ئىچىمىزدىن مۇشۇنداق ئويغانغان، ھەممىنى بىلىدىغان ئىقتىدارلىق شەخسلەر يېتىپ چىقسا، چوقۇم بىزنىڭ بۇ ئىستىقلال ئىشلىرىمىزمۇ ئىنشائاللا تېز پۇرسەتتە روياپقا چىققۇسى. زاتەن ئەمەلىيەتتىمۇ ھازىر ئۆزىنى يېتىلدۈرۈۋاتقان شەخسلىرىمىز ئاز ئەمەس. بۇنىڭغا ھېلىقى سەل قارىماسلىق كېرەك، يۇقىرىدا دېگەندەك، پالان پىستانلار قىلىدىغان ئىش، پالان تەشكىلاتلار قىلىدىغان ئىش دەپ، بۇ دەۋادىن يىراقلىشىپ كېتىش خەتەر ئەمدى. ئەمدى مۇشۇ بەزى قېرىنداشلىرىمىز دىندارلىق بىلەن ۋەتەنپەرۋەرلىكنىڭ ئوتتۇرىسىدا بىر-بىرىگە زىت كېلىدىغاندەك مۇنداق چۈشەنچە بار ئەمدى ئارىمىزدا. دىندارلىق باشقا، ۋەتەنپەرۋەرلىك باشقىدەك. مۇشۇ دىنىمىز ۋەتەنپەرۋەرلىككە قانداق قارايدۇ؟ بۇ ھېلىقى، بىر ئادەمنىڭ دىندار، بىر ئادەمنىڭ ۋەتەنپەرۋەرلىك ئېڭى بولسا، ۋەتەنپەرۋەرلىكتە ئاكتىپ بولسا، بۇ دىنىغا زىيان قىلامدۇ؟ ئىككىسى بىر-بىرىگە قارشىمۇ؟ ئىككىسى بىر-بىرىنى تولۇقلامدۇ؟ بۇ ھەقتە بىر ئوچۇق بىر چۈشەنچە بەرگەن بولسىلا، قېنى مەرھەمەت. بۇ ئەمدى دىنىي نۇقتىدىن ۋەتەنپەرۋەرلىك مەسىلىسى، بۇ دىنغا قارشى ھېچقانداق بىر زىتلىق يوق. سەن ئۆزۈڭ ئال، ۋەتەن ئاللا بەرگەن نېمەت. بۇ ۋەتەننى قانچە گۈللەندۈرسەڭ، خۇددى ئۆزۈڭنىڭ شەخسىي ئائىلەڭنى، ئۆيۈڭنى، ئەتراپىڭنى گۈللەندۈرگەن بىلەن ئوخشاش. ئۇنىڭ ئۈچۈن، ياخشى نىيەت بىلەن ۋەتەن ئۈچۈن قانچىلىك خىزمەت قىلساق، بىز شۇ دىنىمىز ئۈچۈن خىزمەت قىلغان بولىمىز. بۇنىڭدا ھېچقانداق شەك يوق. ئەمما، بۇ مەسىلىدە، مەيلى دىنىي نۇقتىدىن، مەيلى مىللىي نۇقتىدىن بۇ ئىككىسى بىر-بىرىگە ھېچقاچان زىتلىق يوق بۇنىڭدا. بۇنى ئىنسانلار ياخشى چۈشىنىش لازىم. ئەمدى بىز، مەن دىندار، مېنىڭ ئىشىم دىن بىلەن، ۋەتەن بىلەن، خەلقىم بىلەن ئىشىم يوق دەپ يۈرىدىغان ئىنسانلار ئۇ دىننىڭ ھەقىقىي ماھىيىتىنى چۈشەنمىگەن ئىنسانلار. بىزنىڭ دىنىمىز ئاشۇنداق ئىنسانلارغا ياخشىلىق قىلىشقا، ئاشۇنداق زۇلۇمغا قارشى تۇرۇشقا، مەزلۇم ئىنسانلارغا قولىمىزدىن يېتىشىچە، ياردەم قىلىشقا، زالىمغا قارشى تۇرۇشقا، نۇرغۇن مەسىلىلەردە دىن بىزنى شۇ ئىشلارغا ئۈندەيدۇ. ئەگەر بىز، ۋەتىنىمىزگە، خەلقىمىزگە، خىزمەت قىلالمىساق، ۋەتىنىمىزنىڭ ئاشۇنداق ئاسارەت قىلىشىدىن، ئۇنى، ۋەتەننى قۇتقۇزالمىساق، ئۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلالمىساق، بىزگە دىن ھېچقاچان بىزگە مەنپەئەت قىلغان بولمايدىكەن. ئۇ دىننىڭ بىزگە ھېچقانداق ئەھمىيىتى بولغان بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ دىنىمىز بىزنى ناھايىتى كۆپ ئىشلارغا، خۇسۇسەن، زۇلۇمغا قارشى تۇرۇشقا، مۇشۇنداق، ۋەتەننىڭ گۈللەندۈرۈشكە ئۈندەيدىغان دىن بۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ دىنىي جەھەتتىن بۇ ۋەتەنپەرۋەرلىك بىلەن، خەلقىمىزنى ياخشى كۆرۈش بىلەن بۇ نوقۇل ھالدىكى مىللەتچىلىك ياكى يۇرتۋازلىق دېگەندەك ئىللەتلەر بۇنىڭ سىرتىدا. تەبىئىي. ئەمدى دىن نامىدىن ئۇ ئىشلارنى قىلغىلى بولمايدۇ. بىز ھېچقاچان شۇنداق، نوقۇل ھالدىكى، مىللەتچىلىك، يەنى بىز مىللىتىمىزلا ئىنسان، بىزدىن باشقا مىللەت ئىنسان ئەمەس دېگەندەك بىر چۈشەنچىدە بولۇشى ئۇمۇ خاتا. ھەممە ئوخشاش ئىنسان، ئەمما ئاللانىڭ كۆرسەتمىسى ۋە سەن ئۆزۈڭنىڭ ئائىلەڭ، بالا-چاقىلىرىڭ، تۇغقانلىرىڭ، ئەتراپىڭغا ياخشىلىق قىلىسەن، ئۇنىڭ ئاشقاندا باشقىلارغا قىلىسەن دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز دىنىمىزدىمۇ، ئەلۋەتتە، بىزنىڭ ياخشىلىقىمىزنى ۋەتىنىمىزگە، خەلقىمىزگە، ئەتراپىمىزغا، تۇغقانلىرىمىزغا، بالا-چاقىلىرىمىزغا قىلىمىز. ئەينى ۋاقتىدا ئەتراپىمىزنىڭ ھەممىسىنى ئۇنتۇپ قالمايمىز. بۇ دىنىي چۈشەنچە ھەم بۇ بىزدىكى مىللىي چۈشەنچە بولۇشى لازىم. بۇ مەسىلىدە بىز خۇسۇسەن مۇشۇ يۇرتۋازلىق ۋە باشقا ئىللەتلەردىن ساقلىنىشقا توغرا كېلىدۇ. ئەمدى مېنىڭ، يۇرتۋازلىق مەسىلىسىمۇ ناھايىتى بىر خەتەرلىك مەسىلە. بۇنىڭدا، بىزنىڭكى، مېنىڭ يۇرتلۇقۇم يۇرتلۇق، باشقا ئادەم ئادەم ئەمەس دېگەن چۈشەنچىدە بولۇشىمىزمۇ خاتا. چۈنكى بىز بىر دىن، بىر مىللەت، بىر قان، ھەممىمىز ئوخشاش. بۇنىڭدا ھېچقانداق يۇرت ئايرىمىسى يوق. ئەمما ئايرىمىسى يوق دېيىشىمىز بىلەن بىرگە بۇنى كۆز يۇمغىلى بولمايدۇ. ئەلۋەتتە، بۇنىڭكى ھەر تەرەپلىمىسى بار. شۇڭا بىزنىڭ، ئىشىمىزنىڭ ياخشىلىقىنى، مىللەتنىڭكى ھەقىقىي روناق تېپىشىنى بىز، ئائىلىمىزدىن باشلايمىز، ئەتراپىمىزدىن باشلايمىز. شۇنداق دائىرىمىز كېڭىيىپ ماڭىدۇ ئەمدى. ئاللا رازى بولسۇن. بۇ تېمىغا مۇناسىۋەتلىك بىر ۋەقەلىك ئېسىمگە كەلدى. 2 كۈن ئالدىدىكى دەرستە بىزمۇ ئەل مۇختەسەر پىت تەپسىر دەرسلىك بولاۋاتىدۇ. بۇنىڭدا پاۋايىدۇل ئايەت بار. ھەر بىر سەپھە ئايەتلەردىن پاۋايىدلارنى چىقىرىپ، ئايەتتىن ئېلىنغان پايدىلارنى يىغىپ بېرىپ ماڭىدىكەن. ئاشۇنىڭدا ھەزرىتى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن، مۇشۇ سىلىگە ئاللانىڭ ئەۋەتىلگەن پەيغەمبىرى دەپ، بەنى ئىسرائىلغا ئۆزىنىڭ پەيغەمبەرلىكىنى جاكارلاپ بولغاندىن كېيىن، ئاخىرسىدىلا، بەنى ئىسرائىلنى قويۇپ بېرىڭلار. بۇلارنى زۇلۇم قىلىپ، قۇل قىلىۋالماي قويۇپ بېرىڭلار دەيدۇ ئەمدى. ئاشۇنىڭدىن مۇپەسسىرلىرىمىز بىر نۇرغۇنلىغان پاۋائىدنى چىقارغان، ئۇنىڭ مۇھىم پايدىنىڭ بىرسى، پەيغەمبەر ۋە پەيغەمبەرلەرنىڭ ۋارىسىنىڭ يولى. مەن پەيغەمبەرنىڭ يولىدا، پەيغەمبەرنىڭ ۋارىسى دەيدىغان ھەر قانداق ئالىم ئۆلىمانىڭ ۋەزىپىسى زۇلۇم ئاستىدا قالغان خەلقىنى ئازاد قىلىش. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىسالەتنى يەتكۈزۈش بىلەن بىرگە، زۇلۇم ئىچىدە قالغان بەنى ئىسرائىلنى زۇلۇمدىن قويۇپ بېرىسەن دەپ، پىرئەۋنغا بۇنى دېگەنلىكىنىڭ بۇ ھېلىقى ئالىم ئۆلىمالىرىمىزنىڭكى مۇجەررىدە ھېلىقى دىننى، تەۋھىدنى يەتكۈزۈش بىلەن بىرگە خەلقنى ئۆزىنىڭ زۇلۇمىدىن تارتىپ ئازاد قىلىپ چىقىشنىڭكى زۆرۈرلۈكىنى بۇ ئايەت كەرىمدىن ئالغانكەن. يۈسۈپ قاراجىم، زاتەن سىلىغۇ ھېلىقى جەننەتنىڭ يولى ۋەتەندىن ئۆتىدۇ دەپ بىر يازمىلىرىمۇ بار ئىدى. سىلىنىڭ بۇ ھەقتىكى دىنىمىز ۋەتەنپەرۋەرلىككە قانداق قارايدۇ دېگەن سوئالغا بىر ئوچۇق چۈشەنچىمۇ بەرگەن بولسىلا. شۇ، مەنمۇ ئاشۇ قوشۇلىمەن سىراج ھاجىمنىڭ دېگىنىگە. مۇشۇ ۋەتەنپەرۋەرلىك بىلەن مىللەتچىلىكنىڭ ئارىسىدا پەرق بار-دە. ۋەتەنپەرۋەرلىك پۈتۈنلەي ئىجابىي ئەمدى. پۈتۈنلەي ئىجابىي. كىمدە بولسا بولسۇن. ماۋۇ مىللەتچىلىك ئەمدى ئىجابىيسى بار، سەلبىيسى باركەن. مىللەتچىلىكتە، مەسىلەن، ئوخشاش بىر مۇسۇلمان مىللەت بىلەن ئۆزىمىزنىڭ مىللىتىنى قويۇپ تۇرۇپ، بىرىنچى ياخشىلىقنى كىمگە قىلىمىز؟ دەسلەپتە ئۆزىمىزنىڭ مىللىتىگە قىلىمىز. مانا، خاپىلاپ قالمايدۇ ئۇ چاغدا. ئۇنى كەمسىتمىسەك ۋە ئۇنىڭ ھەققىنى ئېلىۋالمىساق، زۇلۇملۇق قىلمىساق، بىرىنچى ياخشىلىقنى ئۆزىمىزنىڭ مىللىتىگە قىلىش ماۋۇ ئىجابىي. ئەمدى ھېلىقى سەلبىي مىللەتچىلىكچۇ، ئۆزىمىزنىڭ مىللىتىدىن چىققان كوممۇنىستلار بولسىمۇ، مۇسۇلمانلاردىن ئۈستۈن كۆرۈش، مۇسۇلمان قېرىنداشلاردىن ئۈستۈن كۆرۈش ۋە ئۆزىمىزنىڭ مىللىتىنى ھېچكىمگە تەڭ قىلماي، باشقىلارنى كەمسىتىش، ماۋۇ سەلبىي مىللەتچىلىككەن ئەمدى. ئەمدى ماۋۇ ۋەتەنپەرۋەرلىككە كەلگەندە، ۋەتەنپەرۋەرلىك قانداق شەكىلدە بولسۇن، ۋەتەنپەرۋەرلىك ئىجابىي. قانداق دېسە، ئاشۇ قۇرئان كەرىمدە مۇنداق ئويلاپ باقساق، مۇشۇ جىھاد توغرىسىدا چۈشكەن بىرىنچى ئايەت بارغۇ، أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير، الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله دېگەن ئايەتتە ئەمدى ئاللا تائالا دەيدىكى، زۇلۇمغا ئۇچرىغانلارغا قارشىلىق كۆرسىتىشكە رۇخسەت قىلىندى. ئۇلار رەببىمىز ئاللا دېگەنلىكى ئۈچۈن ئۆزىنىڭ يۇرتىدىن قوغلاپ چىقىرىلغان ئىدى دەپ مۇنداق دەيلىكتە ئايەت. بىرىنچى جىھاد ئايىتى، بىرىنچى قېتىم رۇخسەت قىلىنغان ئايەت ۋە بىرىنچى ئايەتتە ۋەتەن توغرىسىدا گەپ بار، ۋەتەندىن چىقىرىلغان دەپ. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، ئەمدى قۇرئاننى تەتبىق قىلغان كىشىغۇ رەسۇلۇللا. رەسۇلۇللانىڭ ھاياتىغا قارايدىغان بولساقمۇ، مەككىدىن چىقىۋاتقان چاغدا كۆز يېشى ئاقتۇرۇپ، ئەي سۆيۈملۈك مەككە، سەن خەلقىڭ مېنى چىقىشقا مەجبۇر قىلمىغان بولسا، چىقىرىۋەتمىگەن بولسا، مەن چىقىپ كەتمەيتتىم، دېدى، شۇنداقمۇ؟ ئاشۇ مەدىنىگە بارغاندىن بېرى، بىر تەرەپتىن مەدىنە يېڭى ئىسلام دۆلىتىنى كۈچلەندۈرۈش بىلەن بىللە، مەككىنى ئازاد قىلىش چۈشىدىمۇ كۆردى. يەنى، لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين دەپ، ئاشۇ چۈشىدىمۇ كۆرسەتتى ئاللا تائالا رەسۇلۇللانىڭكى مەككىگە كىرىۋاتقانلىقىنى. بىر ئادەم قاتتىق بىر نەرسىگە تەشنا بولسا، چۈشىدە كۆرىدۇ. ئاخشىمى، مەسىلەن، قۇۋۋەتلىك تاماق يەپ، ئۇسساپ قالغاندا دەپ، كېچىدە سۇ ئىزدەپ يۈرۈپ چۈشىگەنگە ئوخشاش، كاللىسىدا ئاشۇ بولغانلىقى ئۈچۈن ئاشۇ چۈشكىمۇ كىرىدۇ، پۈتۈن ھېسسىياتى شۇ. رەسۇلۇللا پۈتۈن ھاياتىدا بىرى مەدىنىنى ئىسلام دۆلىتىنى كۈچلەندۈرۈش بىلەن بىللە، بىرى مەككىنىڭ غېمىنى قىلدى. شۇڭا ئەڭ ئاخىرى مەككىنى ئازاد قىلىپ بولغاندىن كېيىن، ئۇزۇنغا قالماي، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەرلىك ۋەزىپىسىمۇ تۈگىدى، ئۇ ئالەمگە رەھلەت قىلدى. ئەمدى بىر مۇسۇلمان ئادەم بىر پەيغەمبەرنىڭكى مۇشۇ ھاياتىنى مۇنداق ئوقۇپ كۆرگەندىن كېيىن، ھەر قانداق بىر مۇسۇلماننىڭكى مەجبۇرىيىتى ئۆزۈڭنىڭ ۋەتىنىنى ئازاد قىلىشكەن دەپ بىلىدۇ ئەمدى ئۇنى. بۇنىڭدا ناھايىتى ئوچۇق ئەمدى. پەيغەمبىرىمىز بىزگە ئۈلگە. مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، ھېلىقى، مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىلغىنىغا ئوخشاش، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ ئاشۇنىڭغا ئوخشاش ئەينەن ئۈلگىنى ياراتقان. ئەمدى ئۇ ۋەتەن بولغاندا، شۇ ئاللا تائالانىڭكى بۇيرۇغان پەرزلىرىنى ئادا قىلغىلى بولىدۇ، ئاللا تائالا بېكىتكەن قانۇنلارنى، شەرئىي ھۆكۈملەرنى يۈرگۈزگىلى بولىدۇ. ۋەتەن قولۇڭدا بولمىغانلىقى ئۈچۈن، شۇڭا بىزنىڭ ۋەتەندە ناماز ئوقۇيالمايدۇ، روزا تۇتالمايدۇ، ئۇ دېمەك كەتمەيدۇ. يەنى، دېمەك، ۋەتەن بولغاندا ئاللا تائالانىڭ پەرزلىرىنى ئادا قىلغىلى بولىدىكەن. شۇڭا 13 يىل رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەم تەربىيەلەشكە تىرىشتى-دە، 13 يىل مەككىدە ئەخلاق ۋە ئىماندا تەربىيەلىدى. تەربىيەلىگەندىمۇ ئاشۇ ئاساسەن ياشلارنى تەربىيەلىدى، ناھايىتى كېرەكلىك. ئاشۇ تەربىيەلەشكە ئۆيىنى بەرگەن دارىل ئەرقەم دېگەن، ئەرقەم ئىبن ئەرقەم دېگەن 16 ياشلىق بالا. ھازىرقى زاماندا 16 ياشلىق بالىلار ئۇنداق بىر پىكىردە ئەمەس، ئۇياننى بىلىدۇ ھازىر. شۇ چاغدا ئۆيىنى بېرىپ، پىداكارلىق قىلىپ، ئۆيىنى رەسۇلۇللاغا ئېچىپ بېرىپ، بىزگە ئۆگەتسىلە، دىننى ئۆگەتسىلە دەپ ئايلاندىن قىلغاندا، دېمەك، شۇ ئىش ئەمدى ۋەتەنپەرۋەرلىك ھەر قانداق بىر مىللەت، قانداق بىر مىللەت بولسۇن، مۇتلەق ئىجابىي بولىدۇ. ۋەتىنىنى سۆيگەن ئادەم ھېچقانداق يەردە، ھېچقانداق يەردە ئۇ چەتكە قېقىلمايدۇ، سۆكۈلمەيدۇ ۋەتەننى سۆيۈش. ئەمما باشقىلارغا زۇلۇم قىلمىغان ئاساستا. ئاللا رازى بولسۇن. ۋەتەنپەرۋەرلىكنىڭكى ئىسلامدىكى ئورنىنى بىلدۇق. ئۇنداق بولسا، ۋەتەنپەرۋەرلىك بىزدىن نېمىلەرنى تەلەپ قىلىدۇ دېگەن بۇ ئاخىرقى سوئالىم بولسۇن. قېنى، مەرھەمەت. شۇ باشتا دېگەندەك، ۋەتەنپەرۋەرلىك بىزدىن شۇ ۋەتەن ئۈچۈن قولىمىزدىن كەلگەن ئىشنىڭ ھەممىنى قىلىشقا توغرا كېلىدۇ. ئىلىم ئۆگەنسەك، ئۇنى تېخىمۇ ياخشى رەۋىشتە ۋايىغا يەتكۈزۈشنى تەلەپ قىلىدۇ. ئەگەر ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىمىز دېسەك، شۇ ئىقتىسادىمىزنىمۇ ناھايىتى ياخشى تېجەش بىلەن بىرگە، شۇ ئىقتىسادنى شۇ ۋەتەن ئۈچۈن ئىشلىتىشكە، ۋەتەننىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇشقا، ئىسراپخورلۇق قىلماسلىققا، شۇنداق كۆز-كۆز قىلىپ ئىقتىسادىمىزنى بۇزماسلىققىنى تەلەپ قىلىدۇ. شۇ ۋەتەنپەرۋەرلىك بىزدىن شۇ ۋەتەن نېمە تەلەپ قىلسا، جان تەلەپ قىلسا جان، مال تەلەپ قىلسا مال، ۋاقىت تەلەپ قىلسا ۋاقىت، ھەممىنى بېرەلەيدىغان بىر ھالەتكە كېلىشنى تەلەپ قىلىدۇ. ئەگەر بۇنى قىلالىغان ۋاقتىمىزدا، بىز شۇ ۋەتەنگە لايىق بولىمىز، شۇ ۋەتەننى ئاللا شۇ سەۋەب بىلەن ئاللا بىزگە بېرىدۇ. ئەلۋەتتە، شۇ ۋەتەنگە بىز لايىق بولغان ۋاقتىدا. ۋەتەنگە لايىق بولمىغان تەقدىرىمىزدە، ئۇ ۋەتەن بىزدىن يىراقلاشقانسېرى يىراقلىشىدۇ. ھېچقاچان بىزگە يېقىنلاشمايدۇ. بىز ئۇنىڭ ھەققىنى بېرەلمەيمىز. شۇ ۋەتەندە ياشاشقا، ۋەتەننى ئازاد قىلىشقا بىزدە لاياقەتلىك بولمايدۇ. بىزنىڭ لاياقەتلىكىمىز بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ۋەتەن ئۈچۈن پۈتۈن ۋۇجۇدىمىز بىلەن ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىشىمىز، ھەممە نەرسىمىزنى ۋەتەن ئۈچۈن، دىنىمىز ئۈچۈن، خەلقىمىز ئۈچۈن ئاتىيالىشىمىز لازىم. ئاللا رازى بولسۇن. ئۆزلىرىنىڭ بۇ ھەقتىكى بىر چۈشەنچىلىرىنى ئاڭلايلى. مەنمۇ شۇنداق قوشۇلىمەن. ئەمدى ۋەتەنپەرۋەرلىك بىرىنچى بولۇپ پىداكارلىق تەلەپ قىلىدىكەن. ئەمدى ۋەتەنپەرۋەرلىك ۋە ۋەتەن سۆيگۈسى دېگەن مۇنداق ھېلىقى ھېسسىيات بىلەن، شېئىر ئوقۇپ قويۇش بىلەن، ماختاش بىلەن، ئاشۇ زالىملارغا ئاچچىقلىنىپ قويۇش بىلەن، ما ئىش بىلەن بولمايدىكەن، ناھايىتى ئاقىلانىلىق بىلەن، ساكىنلىق بىلەن، ئاينداق ئۆزىنى يېتىشتۈرۈش، تەدبىر قوللىنىش، ئاشۇنىڭ بىلەن بولىدىكەن. ئەڭ مۇھىم بولغىنى بۇنىڭغا بۇ پىداكارلىق. بۇ پىداكارلىق مەيلى پۇل كېتەمدۇ، جېنىڭ كېتەمدۇ، ۋاقتىڭ كېتەمدۇ، ئەقلىڭ، سەۋىيە، بىلىمىڭ، ھەممىنى ئاشۇنىڭغا سەرپ قىلىپ، ئاينداق قىلىشنى تەلەپ قىلىدىكەن. مۇشۇ يالقۇن روزىنىڭكى ھېلىقى تەنقىدنىڭ كۆزىدە دېگەن بىر كىتابى بارتى، مۇشۇ چەت ئەلدە بېسىلىپتىكەن، ۋەتەندە نەشر قىلىنماپتىكەن. شۇ كىتابنىڭكى بىرىنچى بېتىدە ۋەتەنپەرۋەرلىك دېگەن بىر ماۋزۇ بار-دە. بۇ ماۋزۇدا شۇ ئىككى دانە ياپونلۇق، ئۇ چاغدا 19-ئەسىردىكى گەپكەن، ئەنگلىيەگە ئوقۇغىلى بېرىپتىكەن. ئوقۇپ، نۇرغۇن چېرتيوژلارنى، نۇرغۇن ئاشۇ پىلانلارنى شۇنداق يېزىپ، تەييارلاپ، نۇرغۇن مۇھىم كىتابلارنى ئېلىپ تەييار قىلىپ، ماڭغىلى قوپقاندا تاموژنىدىن چىققىلى قويماپتۇ-دە. ئەكېتەلمەيسىلەر بۇنى دەپ تۇرۇۋالغاندىن كېيىن، ھېچقانداق چارە قىلىپ ئەكېتەلمىگەندىن كېيىن، ئۇلار بىرسىمىز بىرسىمىزنى ئۆلتۈرەيلى، ئىچىمىزگە مۇشۇ ئىچىدىكى نېمىنى چىقىرىۋېتىپ، ئىچىمىزگە سالايلى بىرسىمىزنىڭكى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن بۇ جەسەتنى ئەكېتىشىمىز كېرەك دەپ نېمە قىلايلى دەپ چاك تاشلىشىپ، چاك بىرسىگە چىقىدىكەن، شۇنىڭ بىلەن ئاشۇ دوستىنى ئۆلتۈرىدىكەن. شۇنىڭ بىلەن ئىچىگە سېلىپ ئەكېتىدىكەن، ياپونىيەنى ئاشۇنداق تەرەققىي قىلدۇرغان دەپ يالقۇن روزى ئاشۇنداق دەپ يېزىغلىغان. بۇ، يەنى پىداكارلىقنى، ماۋۇ پىداكارلىقنى، ماۋۇ جاننى بېرىپ پىداكارلىق قىلىشتا. ئەمدى ھازىر بۇ جان كەتمىسىمۇ، نۇر ۋاقىت بىلەن، كىچىككىنە ئازراق پۇل بىلەن، كىچىككىنە ئىلمىڭ بىلەن، كىچىككىنە بىر تىرىشچانلىقىڭ بىلەن قىلغىلى بولىدىغان نۇرغۇن ئىشلار بار. بىز قىلمايۋاتىمىز نۇرغۇن ئىشلارنى. قىلغىلى بولىدىغان نۇرغۇن ئىشلار بار. ئۇ جاننى بېرىش ئاخىرقى، ئەمدى ھەممىسى بېرىپ، ھەممىسى تۈگەپ، ئەمدى ئاشۇنىڭغا توغرا كەلگەن چاغدا جاننى بېرىش كېرەك ئەمدى. ئەمما جاننى بەرمەيمۇ قىلغىلى بولىدىغان نۇرغۇن ئىشلار بار. ھازىر ھەممە ئادەم ئويلىسا، ۋەتەن ئۈچۈن نېمە قىلالايمەن دېسە، ھەممە ئادەم ئۆزىنىڭ ئىقتىدارى قىلالايدۇ. بايمۇ قىلالايدۇ، ئىلىم ئەھلىمۇ قىلالايدۇ، ئادەتتىكى پۇقرامۇ قىلالايدۇ، ئادەتتىكى ئەڭ ئاجىز ئادەممۇ ۋەتەن ئۈچۈن بىر نەرسە قىلالايدۇ. نېمىشقا؟ ھېچ بولمىسا بالىسىنى راۋۇرۇس تەربىيەلەپ ۋەتەنپەرۋەر قىلالىسا، ئاشۇمۇ چوڭ بىر پىداكارلىق قىلغان بولىدۇ ئەمدى. شۇڭا ئۇ ۋەتەن ئۈچۈن قىلىدىغان ئىشلار تۈگەپ قالمايدۇ. بىرىنچى، پىداكارلىق تەلەپ قىلىدۇ. بۇ پىداكارلىق ئەمدى پۇل، ئىلىم، ۋاقىت، زېھىن، ھەممىسىنىڭ بەدىلىگە كېلىدىغان ئىش ئەمدى. ئاللا رازى بولسۇن ھەممىلىرىدىن. ھەقىقەتەن بىر-بىرىدىن مۇھىم ئەسكەرتىشلەر بولدى. ئاللا ھەممەيلەننى بۇنىڭغا ئەمەل قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. ھۆرمەتلىك كۆرەرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. كۆڭۈل قويۇپ كۆرۈپ بەرگىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. كېيىنكى بۆلۈملەردە يەنە قايتا ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.